وحنا الاوائل في افريقيا، وحنا الاوائل حتى في العالم، احنا الثانيين في العالم العربي. وقيل انت مقرقب. هنا راني السنة المقبلة ان شاء الله ما نزيدش نجيب كيلو شعير. العهده الجاية ان شاء الله نواصلوا على هذا المنوال. تبارك الله عليا. الله يبارك فيك. لقد كانت العهده الاولى صعبة. السبب والله ما عرفنا السبب والله. كانت الجزائر ما نزيدش نكرر، يعني كانت على شفا حفره. دخلنا عليك والله. نقسم لكم بالله العلي العظيم، اقسم بالله ده رئيس الانجليز. لان ذاك الوقت كنا مقهورين. oui. ما بقاش اللي يدل الجزائري دروك. ايوا كيفاش واش كاين؟ ما نتخلاوش على فلسطين. حلف لي بالله. نقسم لكم بالله العلي العظيم. تعرف تلقى فين جات باش تحلف؟ ما ديت الوضوء. الجزائر تداس بالاقدام وفخورين بها. برافو عليك، ما عندي ما يسالك. لما نوصف بلادي نوصفها باوصاف بائده اكل الدهر عليها وشرب وغسل يديه. انا لله والدعمة. الجزائري وسوة عار على البشرية. ايوه قلت حاجة انا بقى. الواقع هذا هو. لا اله الا الله. يعني حتى الخصوم تاعنا ما همش فاهمين واش صرا في هذه البلاد هذه. زعزع استقرارها الى يومنا هذا. اش قلت يا حبيبي؟ ونعرف بلي تقهقرنا. وعد عينك الله لا انت ولا كان. يسمحوا لنا اللي ما يامنوش بهذه الامور، احنا نامنوا بها. اللهم قوي ايمانك. ان شاء الله. لا خير في امه تاكل مما لا تنتج وتلبس بما لا تنسج. سير عشيري بدل بساعة اخرى. ان الجزائر آية. السيرة غنبرقق مع امك. ها هم شحال. واذكر الجزائر وصغى إن ذكر اسمها. والله ما كتقاداو بالرب ما كتقاداو. هذه تربيتنا. تفوق. لا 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 لا. بلادنا بدات تخطو خطوات عملاقة. دخلنا عليك والله. شيء رهيب، شيء رهيب أنا نقول لك. اي شد روحك مليح. وصلنا إلى ما يقارب 25 ألف شركة وهمية. مزيان. وإن شاء الله السنة المقبلة تشوفوا مفاجآت أخرى. والله يدير توي ديال الخير. هكا هذا هو الكلام الحلو. السنة المقبلة ننتج السكر نتاعنا. يأسف لي اللي نقولها، ولكن اللي ضروا البلاد الجزائريين أكثر من الأجانب. ايوه قلت حاجة انا بقى. أنا الشغل الشاغل نتاعي من أيام الأولى اللي شاركت في أول حكومة، ضربها الإرهاب، ضربها الأزمة الاقتصادية، فقدنا التوازن، ولات السيارات تلعب. الله يلقى القوانين. شوف يجي النهار والشيء المستور يتكشف. هاي ومن بعد. أنا التزمت باش نرجع للدولة هيبتها. برافو عليك، ما عندي ما يسالك. ها هو الكلام. الشيء اللي نقولوه متيقن منه. اي شد روحك مليح. وحنا عندنا طبيعة في البلاد صراحة. لقجع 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 كبير صغير متوسط دبر راسك. 8 سنين مسك. ايرزوغان. اقسم بالله يا اللي حكمته اني ندم على النهار اللي زاد فيه. وليتي تأدي القسام سفير في زنزبار. ها؟ تعرف الند للند مهما كنت. عندك تحقرني ها؟ هذا اللي هاجمني نهاجمه. اش هذه اللي ضربني بصفعه نبدلو الحنك الاخر. ما جيتينيش في ايامي. وقسما بالله العلي اللي نحكموا ما نطالب. اقسم بالله تا رئيس الانجليز. احنا معروفين باللي بلد كارثة. او لطيف لطيف. انت مالك مبلوز، مالك فمك هكايا هيشر كي خضر. ايوا، والاخلاق وين راها؟ يا كاس. Bien sûr. النار في الجنوب والبحر في الشمال، أين المفر يا سيد الرئيس؟ الام اخرى الجزائريين وكارثة اخرى الجزائريين. وزمة. انا ما نفهمش، واللي فاهم يفهمني. دير صبعك فيها حيت ما عرفتي ليها. متفق معاك، متفق معاك. انا الشيء اللي نطلبه فقط ان الجزائريين يشوفوا بلادهم كأم حنون. ما كاينش هذا، اقعدوا لي هذا. اول مرة في الجزائر منذ استقلالنا ننتج الزيت نتاعي. My God! والسكر كذلك، العام الجاي ان شاء الله ندخلوا في انتاج السكر تاعنا. اسمح لي ارفع لك القبعة. Bien sûr. اول نقابي هو انا. سيد الرئيس، إلى أين تتجه الجزائر؟ الجزائر قوة اقتصادية، قوة سياسية معروفة. الشباب تاعنا اللي يتبعهم يتلف. ايوه، قلتش حاجة انا بقى. جزائريين وجزائريات في قلوبهم مرض فزادهم الله مرضا، والله يزيدهم مرض على مرض وخلاص. امين.